بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. Salut mes chers candidats, mes chers apprenants. Je suis très heureuse de vous retrouver pour une deuxième fois sur ma chaîne YouTube. Alors, dans cette vidéo que je vais publier maintenant, on va essayer de présenter les 4 types de textes que nous allons étudier à la 3e année secondaire. Alors, en ce qui concerne la classe de lettres, on va étudier 4 types de textes. Mais concernant la classe de sciences, on va étudier 3 types de textes. راح نبداو نهضروا قلنا في البرنامج السنوي تاعنا نقراو 4 انواع تاع لي تكست تاع النصوص فيما يخص الاقسام النهائيه تاع اللتر وتاع اللغات الاجنبيه ولا الاقسام التقنيه ولا تاع سيونس راح يقراو 3 تيب دو تكست. راح نبداو بالتكست تيب دو تكست لو تيب دو تكست هيستوريك. هذا لو نسميوه لو دوكيمون هيستوريك، نسميوه لو ريسي هيستوريك، نسميوه لو تكست هيستوريك. واش هو المميزات تاعو؟ il se caractérise par des événements passés. هنايا on va raconter dans ce récit historique, on va raconter des événements et des faits passés de l'histoire qui marquent l'histoire d'un pays, qui marque l'histoire d'une personne. Donc هنا باينه هادو لي زيفينمون هادو بيان سور معروفين الناس كامل تعرفهم. كي نقولوا حنايا لو 1 نوفمبر 1954 الناس كامل تعرفهم. كي نقولوا حنايا باغ اكزومبل نيلسون مانديلا الناس كامل تعرف ليستوار تاعو. دونك هادو احداث واشخاص تاريخيه. بون نروحوا لا ستركتور تاعو. هذا التكست هذا نقدر نلقاو فيه بليزيور ستركتور. نلقاو لا ستركتور كرونولوجيك، يعني نلقاو ان انشينمون ولا اون بروغريسيون دو بروغريسيون كرونولوجيك، يعني نلقاو دي دات ماشيين سكسيسيفمون، يعني ماشيين ب نقولوا زعما نبداو نديروا 1954 ومن بعد 1957 1958 1960. هنا on sent qu'il y a une organisation des dates. Il y a une organisation في لي دات. يسمى نروحوا من لا دات صغيره ونطلعوا لا دات كبيره. نقدروا ثاني نلقاو فيها par exemple 1954 une année après 3 ans après. يسمى ماشي شرط une date. نروحوا دركا نقدروا نلقاو une structure énumérative. L'énumération هنايا نقدروا par exemple نلقاو texte il énumère par exemple des périodes ولا il énumère par exemple راح نقراو l'histoire des présidents. نبداو البريزيدون الاول الدوزيام تروازيام. دونك هنايا باردون نلقاو par exemple نقولوا pardon. Donc elle est énumérative. يسمى هنايا كاين ترقيم. نروحوا هنايا لوجيك. لا ستركتور لوجيك. لا ستركتور لوجيك تاعنا هذه لازم هنايا لو ريبيراج تاع par exemple des indicateurs ولا des articulateurs logiques. نقدروا نجبدوا par exemple des articulateurs de cause, de conséquence, de classement. هذو كامل يعطيونا un enchaînement logique, une cohérence logique. ولا نقدروا par exemple كل بارتي لازم تمشي موراها لا بارتي الاخرى. في الانترودكسيون par exemple راح نمدوا une définition، في الدوزيام بارتي راح نمدوا لي cause، ومن بعد راح نمدوا لي conséquence، ومن بعد لا conclusion. هنايا يسمى كاين enchaînement logique. كاين زوج طرق، سواء باللي زانديكاتور لوجيك ولا لي ليان لوجيك qui consiste à associer les idées l'une à l'autre، ولا راح نلقاو
هكذا افكار جايه لوجيكمون. لو بلان تاعها كل بارتي وعندها وتكون يسمى هذيك بلاصتها، ما تقدرش توخريها ولا تقدري صافي. هنايا منطقيا لازم تكون هذيك بار اكزومبل لا ديفينيسيون بعد كوز وبعد كونسيكونس، افكار يكونوا منطقيا متسلسلين. صافي هنايا تسلسل زمني، هذا تسلسل تعدادي ولا ما عرف كيفاش يقولوا له، وهذا منطقي. نروحوا دركا لو تكست ارغومونتاتيف. هذا النص الحجاجي. هذا النص الحجاجي واش راح نديروا فيه؟ سوا اون دون دي بروف pour démontrer هذو لي بروف هذو يكونوا سيانتيفيك. حنا بار اكزومبل باش نبينوا باللي هذه لا تير ايروند لازم لنا دي بروف، لازم لنا حسابات ولازم لنا دي بروف سيانتيفيك. هنا ما نقدروش اون بو با ريفوتي هذيك لي فيريتي هذوك سيانتيفيك اللي يعطوهم لنا سو فورم دو بروف. نروحوا لهنا دوني دي زارغومون بور كونفينكر. هنا تعطي حجج باش تقنع. هنا بار اكزومبل انا تقول لي باللي اللون الاحمر هو خير من اللون الازرق. هذه ماشي فيريتي، ماهيش اون فيريتي يعني سيانتيفيك، هذو دي غو. انا نقدر جو بو ريفوتي هذاك لارغومون تاعك كوم جو بو لاكسبتي، سما هذا ماهوش اون فيريتي سيانتيفيك. نروح هنا دوني دي جوستيفيكاسيون بور بيرسوادي. بيرسوادي هذا يعني توشي العاطفه. هنايا بار اكزومبل واحد سرق ان فولور، هنا سون افوكا il est censé le défendre. هنا بار اكزومبل يقول لهم باللي لو جور هذاك وين الى ديروبي لا بانك ولا هكذا، كان il n'était pas conscient ولا il avait des problèmes. يسمى هذو نمدو دي جوستيفيكاسيون des prétextes pour convaincre le destinataire que هذاك le voleur هذاك يعني باللي il n'est pas méchant، يعني يسمى يحوسوا كيفاش يديفونديو هذاك لو فالور. ولا بار اكزومبل كاين حاجه واحده اخرى، بار اكزومبل نقول لك انايا باللي il faut voyager sans chaussures، حاجه ماهيش منطقيه. ولا نقول لك لا سيجاريت une chose qui a des avantages sur le par exemple le moral، ولا يسمى حاجه ماهيش ماناش هم مالفينها، ماشي حاجه لوجيك. واش راح نمدو في هذا لو تكست؟ راح نمدو لي زافونتاج لي زانكونفينيون. ها لي زافونتاج باردون ما درتش هنا لو اس et les inconvénients، يعني هنا لي bienfaits et les méfaits، وهنا لي بوين بوزيتيف لي بوين نيجاتيف. هذو يتشابهوا. لي زافونتاج هما الاشياء الايجابيه ولا المهم مميزات. ولا نروحوا دركا لا ستركتور تاعو ولا لو بلان تاعو، يعني كيفاش مجاي كيفاش في الاخر تاعو. عندنا كومباراتيف، عندنا ديالكتيك، عندنا اناليتيك، عندنا اكيومولاتيف، وعندنا اكسبليكاتيف. حنايا واش رانا حنايا خاصنا ديالكتيك، سو كو نو فيزون اون كلاس. ديالكتيك هذا فيه لو بور وفيه لو كونتر، عندنا لي زوبوزون و لي بارتيزان. لي دو ils donnent leur point de vue leur argument. وفي الوسط تجي هذيك لا فراز اللي كي نو في باسي دو بور او كونتر. هنايا نقولوا لها لا فراز شارنيير ولا لو ديتورنمون تاعنا اللي يدينا من لو بور لو كونتر ولا من لو كونتر لو بور، يعني من لا تيز لانتيتيز. هنا عندنا ثاني لاكيومولاتيف هو عندنا اون بوزيسيون وحده، سوا رانا بور سوا رانا كونتر. اناليتيك واكسبليكاتيف وكومباراتيف، يعني هنايا سيرار وين يجيونا هذو لي تكست هذو. هنا كومباراتيف، هنا دير لي زارغومون بور كومباري، هنا اناليتيك اكسبليكاتيف، يعني دي ستركتور هذو اللي ما درناهمش حنايا اون كلاس. نروحوا هنايا ليكزورتاتيف هو النداء. دوني هذا ثاني نمدو فيه دي زارغومون، mais c'est pas pour convaincre. هنا pour un changement, pour une action, pour une réaction. ماشي نمدلك انا ارغومون باش نقنعك هذيك الحاجه مليحه ولا مش مليحه. لا، هنا نمدلك دي زارغومون باللي سي اون في با هذيك لا شوز هذيك
راح نكونوا في dans un état négatif. على هذيك نحنا on lance un appel pour un changement positif. واش راح نستعملوا qu'est-ce qu'on va utiliser هنايا راح نستعملوا des conseils des recommandations des prières et tout. le plan تاعنا واش هو نبداو قبل حنا نقولوا باللي رانا on vit une situation négative رانا نعيشوا في حاجه مش مليحه راح نشوفوا par exemple les élèves actuellement utilisent des portables en classe رانا لاحظنا وشفنا حاجه مش مليحه هي les élèves مي لو كان هذو les élèves حنا نبداو نمدوا les arguments وكان هذو les élèves continuent d'utiliser les portables en classe هنا راحين يكونوا les résultats تاعنا négatifs يعني يكونوا ça répercute négativement sur les résultats des élèves sur le rendement scolaire des élèves. هنا on lance un appel هنايا on invite tous les gens à être prudents on invite les parents ou là on invite l'État ou là المهم pour un changement meilleur. نروحوا دركا هذا خلصنا تاع لي سيانتيفيك نروحوا لهنا لي لتر هنايا رايحين نشوفوا لا نوفيل فانتاستيك كيما هذه. C'est un texte narratif. في زوج c'est un texte narratif. Mais هذا on raconte des faits passés qui provoquent l'incertitude, le surnaturel. هنايا رايحين نحكيو حوايج ما همش réel. Un côté réel ou un côté irréel. حنا نهضروا على le personnage, il est vrai, le nom تاعو existe, le lieu de l'événement كاين منه صحيح, mais l'événement شويه il est vraisemblable, il n'est pas vrai mais il est vrai يدخل شويه فيه الشك. donc par exemple هنا نحكي لكم نقول لكم باللي انا البارح انا كنت في الدار و j'ai vu une soucoupe volante. شفت انايا حصن هذاك ولا واش يقولوا له. هذه حاجه تقدر تكون واقعيه تقدر تكون كاينه منها ماشي ايماجينير 100% مي تقدر تكون فري نسميوها فريسامبلابل فيها حاجه سورناتوريل حاجه مش طبيعيه. واش نلقاو كل هنا نلقاو لي مو كي اكسبريم لو سورناتوريل لو فانتاستيك نلقاو لا بور الخوف بيان سور ça fait une relation c'est relatif au surnaturel c'est la peur حاجه surnaturelle elle fait peur bien sûr. la structure تاعو هي la structure du récit. نبداو بالسيتوياسيون انيسيال يكونوا لي زيفينمون كالم يكون كلش كالم وكلش ومن بعد ليليمون موديفيكاتور هذا كيف يديكلونشي لي زيفينمون ومن بعد لا سيتوياسيون فينال. نقدروا نلقاو ثاني هذه لا ستركتور هنايا نلقاوها هذه تقدر تكون في لوجيك صافي لا ستركتور دو récit. alors j'espère bien que vous avez bien saisi la leçon d'aujourd'hui. Je vous donne un autre rendez-vous pour la 3e séance. Soyez présents. Abonnez-vous si ça vous intéresse cette vidéo. Merci beaucoup et à la prochaine.